بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. وعن ولك كبلا بدون درسي لحية تمناد كسب سنة أحكام الصيام. وعن كغهد لدونا هوين تحيت كقبته يقوى النفساق أهي أحكامت إليه بش رمضان حيتكو وديك دبيعي هوينك كسو نغضا في أيام معلومة أيام اللي يقانا وبشي أيو كدعا هدبا هوين تحيتك قبتا فيحرم عليها الصيام صونك حرام وكان غنيا ولا يصح منها كان أنصح مايو لقول النبي صلى الله عليه وسلم نبقى أن قول كيسا في النساء هوينك وكيري ما رأيت من ناقصات عقل والدين أذهب للب الرجل الحازم من إحدى كن ما نرق هو إذن كعقل يدين ناقصا وهذا كتقسيم بدن ننك أرنتي سوء يبقى أنت هاي mid idinka idin ka mid ah amuurihiisa sida uu kala furfurayso ayuu nabigu ka sheekaynayaa. Qulna waxaan nidhi bay yidhaahdeen wamaa nuqsaanu caqlina wa diinina yaa rasuul allah, rasuulka allow nuqsaanta caqligaya diintayadu waa maxay? Qaala nabigeena waxuu yidhi sala allahu calayhi wasalam alaysa shahaadatu lmar'a mithla nisfi shahaadati rajul, miyaysan ahayn haweenka markhaatigeedu mid ah ninka shahaadadiisa nuskeed. Qulna balaa, waxaan nidhi balaa. Qaala waxa uu nabigu yidhi sala allahu calayhi wasalam fadalika nuqsaanu caqliha, nuqsaanta caqligeeda haweenku sidaa weeye maadaama ay tahay markhaatika ninka nuskeeda ay tahay. Alaysa idaa xaadat lam tusalli walam tasum, miyaysan ahayn haweentu markay xaydo min aan soomaynin oo aan tukanaynin? Qulna balaa, baan ku nidhi. Qaalana wuxuu yidhi fadalika min nuqsaani diiniha. Xadiisku waa xadiis mutafaqun calayhi ah, min xadiis abi saciid alkhudri radia allahu can. Haddaba haweentu hadday ka daahir noqoto xaydka iyado haddii ay haweentii ka daahir noqoto xaydka fii athnaa'i ramadaan, ramadaan iyadoo lagu jiro maalintaas inta hadhay soon ka ansixi maayo, liwujuudi maa yunaafi siyaama fii xaqiha fii awali nahaar, maxaa yeelay waxaa qeybta hore maalinta laga helay wax soonka nafinaayo xayd bay qabtay. Marka mar hadday ka daahir noqoto maalinta inta u hadhay inay afaysato miyaa mise inay iska cunto, sida raajixa soo rajaxna jamhuurku ay qabaan, wax waajib ku amaa gabar maadaama ay cududaar xayda qabtay galinka hore qeybta dameetona ay daahir noqotay inay cunto wax maalinta inta u hadhay. Sidoo kale haweentu haddii uu xaydkii ka soo muuqdo ama uu ka daahiro iyadoo sooman oo xayd ka yimaada macnaha walowba qabla alquruubi bilaxda, hama noqoto xaydkii inuu gabadhii ka yimi iyadoo afurkii uu ka dhiman yahay ama qoraxda dhicitaankeed uu ka dhiman yahay wax yar, batala sawmu yowmiha, maalintaa soonkeedii waa uu buray, waxaana laasim ku ah maalinta inay soo qadayso haddii uu soonkaas yahay soon waajib ku ah, ama hadduu yahay soonkaas soon tatawuca, qadaageedu waa isna waa tatawucun buu noqonayaa, waajib kuma ah. أما صومك واجبك أي سيدة صومك رمضان وكفاراتك أو متك نادر كوين سوق ديسا ما دام حيث أو كي يميدون ولي صومك لما يسترين. وحاسد أن لم إذا هوين تهدي كطاهر نقط حيثك همين نمدي حلق رمضانك ولو بها طهري قاسي هنقضو قبل الفجر باللحظة انت فجر كالقارين انت حلقي صونك الوحر ايضا لقارن وحيربا
ليق هادو كقوه وجب عليها الصوم صوم باقا ولي كوها جبيه. لماذا؟ لأنها من أهل الصيام وعكم نغطي تتك إني الصومان أي واجب كتاي وحكم من عناية إني الصنطان مجره مرك فوجب عليها الصيام صوم كبا واجب كن نغني صوم كدنا صحيح من نغني يا يو ولو با ييسن قبيسنه إلا بعد طلوع الفجر فجر من صوتها هيركدموا بها قبيسته حير صوم كلما شرطية طهارة صوم كواح أشر دي أو نية إلى نيسته ووحي لم ينقون إسان سيد قفك جنابة دقبة هدي وصومه إساقون قبيسا إلا بعد طلوع الفجر مأهن سيغن قفك أسي صوم كي سوى أنصحي لابد وصوم كود إنو أنصحي قفك جنابة دقبة يقبدا حيث كك قبيستي قبل طلوع الفجر أما حيث كقعي قبل طلوع الفجر قبيستنا بعد طلوع الفجر يننك حاسكيسي جماعة كسميي دبر ان سقو قبيسان صون كي عرتي قبيسكينا لي من بعد طلوع الفجر انت وينو صون كود صحيح يا وحا الدليل حديث عائشة رضي الله عنها نبي يكور انس صلى الله عليه وسلم كان النبي يصبح جنبا من جماع غير احتلام نبي قال وحاوها مدوى بريستا سقو جنابه قبا جنابه داس او ولبا مد احتلام غير كذا معنا مد جماعة كنت موي ثم دبا النبي قو يصوم وصومي في رمضان رمضان كوا وصومي حديث كوا حديث متفق عليه حديث عائشة كلك مر هديك برضو اي هبينك طاهر نقطه ولو با فجرك اي يركهر وحواجب كن غني صونك لو منا شرديو اي صيامك طهارو صونك وو انصحيه سيد حديثك عائشة رضي الله عنها نبيك أي كورين سعوت المامي وحاك هوين تحايتك قبط اللميدة هوينك ليقا للمضى يعني وحوي قبا يقول انتي أن هوين تحايتك أشيقني أيوم بأيضن سوهز قليس وعسك حكم مرك مرك هوين تحايتك قبط إي هوين تحايد ذاهي صانك إنو حاران كيهي كان أنصحي كان صحين لبضبا إمام النووي وحو يري لا يصح صوم الحائض والنفساء أنصح ما يو هوين تحيت قبط صوم كذا يا هوين تديق دلم قبط صوم كذا ولا يجب عليهما صوم كنا دش ودك واجب نقن ما يو ويحرم عليهما حران أي دش ودك نغني صوم كي ويجب قضاؤه وحنا واجب أن يسوق قضيان وهكذا كله مجمع عليه سيداس أي دمان أهل العلم يقول مجمع كوينا وكوينا سيهم بويري وهكذا سيدا الشيخ نبو نولي هاي نقل وحاسون نقلي الإجماع إجماع وحاسون نقلي ابن حزم إيو ابن قدامة ابن تيمية إيو وغيرهم باسون نقلينا هاي مركا إلي سنة وينتا حيث قبطا منفاس قبطا صون كان صحين كنا واجب هاين حارانا دوشي دوكي هاي وحاون كواجبا إلي سوق ديان ويهينا ساس إمام نووي تمامي طيب مركا إنا سوق ضينا يان أيامها حيتك أما ديك دلمضى إقمان وحا أدليلة لقول الله تعالى فعدة من أيام أخر أي رب لي هاي فعدة من أيام أخر سيدو الكلام حديث مسلم قصة أروري وسولت عائشة رضي الله عنها عائشة يا وحل ويدي ما بال الحائد تقضي الصوم ولا تقضي الصلاة معيتا هاي حالك هوين حيث قبتا او اي صون كان اقضين ايسو صلاة اقضين قالت وحيت لأمنا عائشة رضي الله عنها كان يصيبنا ذلك وعوها حيث كمنا أصيبة حلقي نبيك فنؤمر وحنا نفرجري بقضاء الصوم صون كنا سو قضينه ولا نؤمر أن نفرجرين بقضاء الصلاة صلاة إنا سو قضينه وعن كل حجرين هوينتا مرضعة الناس كانوا جنيسة إيه هوينتا حاملة عروشة المهكسدة هدي أي أبقان نفطوضة أما أي أبقان المها أي نوجينيان أما يعروشة كسدان يغنى وحا أبنان أما حاملها النقطو أما مرضعها النقطو إلي أفران با أبنان لحديث أنس مالك الكعبي رضي الله عنه
قال وحير أنس قال رسول الله صلى الله عليه وسلم رسول قال وحير إن الله وضع عن المسافر اللو عكدجي قفك مسافرك شدر الصلاة صلاة نسكيدة وعن المسافر والحامل قفك مسافرك يوين تحامل ذا والمرضع مدن جنيسة الصوم صونكي أي لغدجي أو الصيام صونكي أي لغدجي حديث كشنت أي ورينيسة مركا إني أفران بأبنان لكن ويلزمها القضاء وحامرك كل اسمها وين تحيك قبتي إلي قضاء بأيام أيامه التي أفطرت أي أفرتين سو قضي سو كذلك وين تحيك النفاسك يعني وحوي وكل عن أساسك إذن وحل غربا إلي أيامه كتغي أي سو قضي سو أيام لقدوني أيامه كتغي إلي سو قضي سو ayaa laga doonaya waxa inta dheer hadii ay naftooda u baqaan ama ilmahooda ay u baqaan inay afuri karaan waxaan tilmaanay wax khilaaf inuu san ku jirin bayn ahlul ilm haweenta xamilada ahi haday u baqdo ala ma fi badniha wax calooshedu ku jiro ilma ah haweenta murdicadaana إذا خافت على ولدها الماء إنه جنس هذي يدن أبغضه أن اللهم الإفطار إن اللي بدو بلين أفران لكن هذي أفران ماذا عليهما محط الشوضة هذي ما قضى كليا لقد دونيا إن سوق ضيا أيامه أي أفران مس كفاره هي قضى ودجرا لقد دونيا لبقول بآد حقوين قالوا حليهن عليهما القضاء ولا إدعام عليهما قضى كليا لقى دونيا وحنتاء وفديا لقى دوني معي وصدا وحسن يا عطاء يا ضحاك يا نخع يا زهري يا ربيع يا أوزاعي يا ثوري يا أبو عبيد يا أبو ثوري ابن منذر يا أصحاب الرأي أي قبان ساسا نكسر عبد الله بن عباس حيث قال أوي عبد الله بن عباس تفطر الحامل والمرضع في رمضان وتقضيان صياما ولا تطعمان هو أفريسا وين تحامل هذا يمد وحنو جنيس رمضانك وين قضينا يان صيامك وحنا بحين ما يان فدياء وحنا دورتي قولك شيخ عثيمين رحمه الله يا شيخ مقبل الوادعي أيا دورتي وحنا دليل قولك حديث أنس بن مالك الكعبي نبي قلنا أويري صلى الله عليه وسلم إن الله تعالى وضع عن المسافر الصوم اللي وحكد جي قفك مسافرك صومك وشد الصلاة يصلاة نسك هذا وعن الحامل أو المرضع الصوم أو الصيام كلك قول وقولك وقول قوي حقبا قولك لبدا الجمهورك أي قبان وحوي وعلك لصار يايو هداي نفتوض أبقان قضى كليا لقدونية وهداي نفتوض كليا أبقان ويأفوريان هوين تحايتك هوين تحامل هذا هيد يتينو جنيسي هذي نفتض أبقان ويأفريان وين سوق ضينيان انت يأفران وحفديان اللي قدوني ماي وهذي نفتض أبقان طيب وانا سيدا وكنت لي مذهبك الشافعي يا مذهبك حنابلة سببت قضاها اللي قبها هي هين وصوت الماني سببت فديان اللي قبها هين نوحوية لأنهما بمزيلة المريض الخائف على نفسه وحي اللي وضع أولئك من أتغيهن سيدا وقف حنوصا وبقيا ونفتس أبغي أكل وحي مركة إمام الشافعي مذهب حنا بلاد إمام أحمد إليهن وهدي نفتض أبقان أما هدي أبقان إن خافت على ولديهما هدي أبقان عرورته ذكي نوكيني كي علوش كسدان أفطرتا وأفريان وعليهما القضاء وحاسد الشهود هذي إني سو قضيان ها إني ما أنت وأفريان وين سو قضيان وحنا أنت أودير وإدعام مسكين عن كل يوم إما أنك استأني مسكين قوديان وأنا مذهبك حنا بلدا إيوه سيدة مشهور كان مذهبك إمام الشافعي ساس أنا مجاهل لقوري
وأنا سيدا راجحة مذهب الجمهورك وسيدا هديها وين تحامل هذا يمد أنه جنس أن نفتض أبقانا ويأفريان قضى اللغة بهيا أوكلي إن سوق قضيان أما هدي المهضة أبقان وكين نوجينيان يكي عروش كسيدان وعلى اللغة بهيا إن يأفران سوق قضيان فديان أي كودران مانيك استنى مسكين أي متسيان سيداس أيانا راجعة سيدا كان واحد صوت ماني قول كي كره إيكا كوريي أي سقو أهاوي قضينيان وح اللي قربو فديانا مجره أو شيخ عثيمين ورجحيو إيو غير كيبا بارك الله وضع قول كات قبسة تدبا الله وضع قضو أي أيوا اللي قربا لكن فديان ما اللي قربا مثل اللي قربو أو أي كوكلا تكسيني الله وضع قولو الله وضع قول والله وقولو قوية كي اللي قرق مبا وبناتا لكن وحا رجحيا أنه قول كجمهور قول كإمام الشافعي إيا كان إمام أحمد إن هدي نفتض أبقان قضو لغربو إن أفوري كران هدي المهد أبقان قضو إيو فيديو أيها لغرب أساس أنا رجح يا والله أعلم وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.